سال 2025 بلوچستان ءِ واستہ سیکیورٹی ءِ بابت ءَ مشکلیں سالے بوتگ۔ صوبہ ءِ جتائیں دمگاں ارش، بمب تراک، نشانگی کوش، سرکاری تنصیبات ءِ سرا ارشاں گیشی بیتگ۔ آل پارٹیز کیچ ءِ کال ءِ سرا تربت بازار ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ چرش ءِ سبب ءَ کاروباری مرکز، بینک، پیٹرول پمپ، میڈیکل اسٹور، نجی اسپتال، او پی ڈیز بند اَنت۔ ہڑتال ٹھیکیدار گل جان رند ءِ بچک شاہ نواز رند ءِ اغوا ءُ تاوان لوٹ کنگ ءِ ہلاف کنگ بیگ ءَ اِنت۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ءِ کڈنی دیگ ءِ سرا تیوگیں صوبہ ءِ ضلعی عدلیہ ماڈل کورٹس گوشگ بوتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد کامران خان ملا خیل تیوگیں صوبہ ءِ آمیدگساں کڈنی داتگ۔ جوڈیشل مجسٹریٹ، ڈسٹرکٹ سیشن ججاں داں درسیں ماڈل کورٹس ءِ درچ کار کناں۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ رمضان المبارک ءِ واستہ سیالداریں ادارہانی موثر ءُ سودمند رمضان پیکج سفارشات ءِ رد ءُ بند کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءِ سروکی ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ رمضان ءِ بابت ءَ پیکج، پلگاری ءُ انتظامی کارپدانی درگت ءَ گپ بوتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ، I am F programme داں سال 2027 ءَ بی، سال 2022 ءِ وہد ءَ سرکار ءَ اتکگیں مارا فون کنگ ءُ ایل سی پچ کنینگ کپتگ۔ آ وہد ءَ ملک ڈیفالٹ کنگی بوتگ۔ یکم اپریل سال 2022 ءَ ہزانگ ءِ وزیر ءَ دست چست کتگ اَنت۔ ٹنڈو الہ یار ٹنڈو جام روڈ ءَ تیز رفتار وین ءُ ٹرالر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا مردمے بیران، ہپت مسافر ٹپی ہم بوتگ۔ ویل ءَ پد ہندی مردماں کمکی کاروائی برجاہ داشتگ۔ وزیر اطلاعات سندھ شرجیل انعام میمن ءَ گوشتگ، کالعدم ٹی ٹی پی ءِ سرا بانی پی ٹی I ءِ کس ءَ چہ چیر نہ اِنت۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ شرجیل میمن ءَ گوشتگ، بانی پی ٹی I ہمک وہد ءَ طالبان ءِ حق ءَ گپ کتگ۔ کالعدم ٹی ٹی پی ءَ اسکول، مسیت، امام بارگاہ ءُ فوج ءِ سرا ارش کتگ۔ کراچی ءَ گوستگیں روچ ءَ روکیں سال ءِ سارت ترین شپ ریکارڈ بوتگ۔ جتائیں دمگاں سارتی ءِ شدت 5 ءَ بگر 8 ڈگری داں محسوس کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءُ کوئٹہ ءَ سارتیں گوات چلگ ءَ اِنت۔ ملکی زرمبادلہ ءِ ذخائر 2 جنوری سال 2026 ءَ ہلاس بیوکیں کاروباری ہپتگی رپورٹ شنگ کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ ردا ملکی زرمبادلہ ءِ ذخائر 21 ارب 19 کروڑ 24 لکھ ڈالر بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ذخائر 14 کروڑ 10 لکھ ڈالر گیشی ءَ گوں 16 ارب 5 کروڑ 57 لکھ ڈالر اِنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ مزن وزیر ءِ مواصلاتی، وانگ ءُ زانگ ءِ منصوبہانی بندات کنگ ءِ سرا مزن وزیر ءِ منت گپتگ۔ صوبائی کابینہ ءَ الیکٹرک بائیک اسکیم ءِ منظوری داتگ۔ Chief of defence forces field marshal Asim منیر ءَ گوں بنگلہ دیش ءِ فضائی سروک ایئر چیف مارشل حسن محمود خان ءَ گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا جنرل ہیڈ کوارٹر راولپنڈی ءَ بیوکیں گند ءُ نند ءَ دو نیمگی دفاعی سیادی ءُ دمگی سلامتی ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ دو نیمگی دلچسپی امور، خطہ ءُ پاکستان ءُ بنگلہ دیش ءِ نیام ءَ دو نیمگی دفاعی ءُ عسکری کمک گیش کنگ ءِ سرا گپ بوتگ۔ بنگلہ دیش ءِ ایئر چیف مارشل حسن محمود خان ءَ نیشنل ڈیفنس یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ عسکری کمک، پیشہ ورانہ عسکری وانگ ءُ زانگ ہوار ہیلکاری ءِ پڑاں کمک ءِ سرا زور داتگ۔ تر ءُ تاب ءَ پاکستان ءُ بنگلہ دیش ءِ نیام ءَ مھکمیں تاریخی سیادی، دفاعی کمک ءِ سرا زور داتگ۔ چاگی ءِ دمگ دالبندین ءِ نزیک کلی ملک کوئی خان ءَ ناشناسیں مردمے ءِ لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا لاش پجار ءُ اژدری کاروائی ءِ واستہ پرنس فہد اسپتال دالبندین ءَ سر کنگ بیتگ۔ پاکستان آرمی نیمگ ءَ چہ گوادر یونیورسٹی ءِ نودربراں کراچی ءَ مطالعاتی تر ءُ تاب کتگ۔ آئی ءِ مول ءُ مراد نودربراں تعلیمی ءُ عملی مشاہدہ فراہم کنگ اِنت۔ اے موہ ءَ نودربراں مزار قائد، پی اے ایف میوزیم، جامعہ کراچی ءُ میری ٹائم میوزیم ہوار سماجی ءُ تفریحی دمگے تر ءُ تاب کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ آفیسرانی درقانونی امیگریشن ءَ ہوار مافیا ءِ ہلاپ ءَ بے امتیاز کاروائی برجاہ دارگ، پیشہ ورانہ بیکاری مافیا ءُ پشت پناہی کنگ ءِ ہلاپ کریک ڈاؤن ءِ پرمان داتگ۔ اے درگت ءَ ایف آئی اے امیگریشن ونگ ءِ کارپد درقانونی امیگریشن ءُ انسانی اسمگلنگ ءِ گرودار برجاہیں مہم ءِ چار ءُ ٹپاس کتگ۔ جیکب آباد تھانہ محمود پور ءِ حدود گوٹ عارف جکھرانی ءَ تیرگواری ءَ زالبول ءَ ہوار دو مردم کشگ بوتگ۔ پولیس ءِ ردا ملزم ءَ تیرگواری کنان ءَ ظفر جکھرانی ءُ اقبال زالبول ویل ءَ کشتگ۔ پولیس ءِ گوشگی ویل غیرت ءِ نام ءِ سرا پیش اتکگ۔ سروزیر کے پی کے سہیل آفریدی سندھ ءِ تر ءُ تاب کنگ ءِ واستہ اسلام آباد ءَ چہ روانگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، ٹریڈ موومنٹ ءِ تیاری ءَ سندھ ءِ مہلوک ءِ سرجم ءَ کردے۔